ليش تموت؟ ليش تموت وانت سوالفك ملقى؟ اذا عندك حبيبة تغار ليش تغازل تبقى؟ ليش تموت وانت سوالفك ملقى؟ اذا عندك حبيبة تغار ليش تغازل تبقى؟ يا وجه العيد باكر بمنين عيد، إذا نصب الشهيد يموت موت الله علي من نبقى نستشهد. ليش تموت علي من نبقى نستشهد؟